السلام علیکم دوستو۔ وعلیکم السلام۔ ویڈیو ݙٹھی، کیا کر ݙتے؟ کیا کر ݙتے؟ ہک بوری چاتے سب کڑی تروڑ ݙتی۔ کڑی تروڑ ڳئی ہے؟ جا۔ اے سئیں تساں ویڈیو بݨا۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں محمد محسن، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل محسن واسطہ۔ اڄ دی ویڈیو سٹارٹ کرݨ توں پہلے سارے چینل کوں سبسکرائب کر گھنسو، گھنٹی دے نشان کوں ضرور دبا گھنسو۔ تاں سٹارٹ کرݨے اڄ دی مزیدار ویڈیو۔ صبح صبح the time ہے پیا، اڄ ٻہوں گڈ نیوز ہے پئی۔ گڈ نیوز اے ہے کہ اڄ اساں کم تے کینسے ڳئے، اڄ نا ساکوں چھٹی ہے پئی، کم توں نا ساکوں چھٹی ہے پئی، تاں اساں کم تے کینی ڳئے۔ تاں اڄ ݙٹھے وے، ہݨی ہݨی ناشتہ کیتے سے، ناشتہ کر تے تاں اڄ اساں مزدور کین لیندے پئے، اڄ اساں خود ہی کم کریسوں مزدور نال ݙوہیں بھرا۔ تاں تساں وی دعا کرے کہ نال خیر تے اڄ ساݙا ݙینہہ گزرے، لیکن میکوں لڳدی مشکل ہے کیونکہ ساݙے ݙو کولوں کم نہیں تھیندا ویندا۔ اور جیڑھا جیڑھا کہیں کوں کم دا پتہ ہوندا نا، اوہی کریندے۔ تے جے حال تک ساݙے چینل کوں سبسکرائب کینی تاں سبسکرائب کر گھن تے گھنٹی، اور اڄ دی ویڈیو کریندے سٹارٹ۔ اڄ دی ویڈیو سٹارٹ کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کریں۔ تو ماشاءاللہ ویو چیک کرو، اوئے ہوئے ہوئے، بڑا زبردست ویو ہے، یقین کر گھنو ویور، چیک کرو، اوئے ہوئے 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 ہوئے، ماشاءاللہ۔ اے ہے ویسے سارا ماحول اور سارے چھوٹے چھوٹے گھر۔ تاں چھت دے اتے چڑھے کھڑے، تاں اساں چڑھے کھڑے چھت دے اتے اتھ ڳالھوں، کیونکہ ایکوں تھوڑا تھوڑا مٹی سٹی پئے، تلے شاپر سٹے پئے، اڄ کریندے پئے گراؤنڈنگ، اتوں ڈبل چھت کریندے پئے، ٹسو ترئی کر گھدی سے، ترئی کر تے تے اونکوں رکھ ݙتے سے۔ مستری آ ڳئے، مستری ناشتہ کریندا پئے، تاں ناشتہ کر گھنے تاں ولا اتے آویسی، تاں ولا ٹسو والا مکمل اتے کم آویسی، گراؤنڈنگ کرا تے ڈبل چھت ہے سنا، تاکہ تہاکوں پتہ ہے پیا کہ تہاݙا بھرا اتے پڑدی لویسی اور اتے کوٹھی بݨویسی۔ تاں چھوٹی چھوٹی کوٹھی میں غریباں آلی بݨویسوں چا۔ تاں ایں واسطے اساں آکھے چھت ڈبل ہووے، کل کے کوئی پریشانی نہ تھیوے کل کوں۔ کیونکہ تہاکوں پتہ ہے کہ ہک دفعہ پیسے لڳدن جے تے روز روز تاں نہیں لڳدے نا۔ تاں اساں جنہاں نا اے کم شروع کر گھن تو ولا تہاݙے نال گپ شپ لینے ہیں۔ فائنلی ویور، 3 گھنٹے پورے لاوݨ تے بعد نا اساں جیڑھا کم کیتے سے تہاکوں او ہݨ ݙسیندے پئے کہ اساں کیڑھا کم کیتے، پورے 3 گھنٹے لڳ ڳئن۔ بلکہ 3 گھنٹے نا زیادہ، اساں 9 وڄے سٹارٹ کیتے، او ہݨ تھیندے پئے 3، 9، 10، 11، 12، 1، 2، سمجھو کہ 2 وڄے آلی 2:30 the time ہے نا، تاں 5 گھنٹے پورے لگاتار ویور لائے سے اساں، اور کیڑھا کم اساں کمپلیٹ کیتے تہاکوں ݙکھینے۔ 1، 2، 3، گو۔ ݙٹھے وے سامݨے اساں فرش لائے سے، اے کھڑے سارے پگڑی میں۔ او دوست تیرا ویلا یار۔ مرضی ہے تیری یار، مرضی ہے تیری۔ تاں اساں 5 گھنٹے لاوݨ دے بعد نا اے اساں فرش کمپلیٹ کیتے۔ ہݨ مسالہ آ ڳئے۔ تاں ہݨ لیندے پئے اساں صرف اوندے اتوں نا مسالہ سٹݨ اور گراؤنڈنگ کرݨی ہے۔ ایندے اتوں سامݨے ݙٹھے۔ تاں اساں انہاں 5 گھنٹے ہک ٻیا کم کیتے سے، ٻیا کیڑھا کیتے سے، سارا جیڑھا ٹسو آ پیا، او کھٹ ڳیا۔ اے آندا نہیں وی؟ اے آندا نہیں وی؟ ٹسو کھٹ ڳئے تاں اساں ہی 5 گھنٹے وچ ٹسو ہی چائے، 1000 ٹسو چائے۔ اساں ہݨ ݙٹھے بالکل نواں 0 میٹر۔ تیری کوٹھی تے پراݨا ہے۔ کیا ہے؟ او دھان وے اور وݙے زور۔ کون کدے ڳیا؟ ہیں؟ اڄݨ تے میں شادی کرینا۔ ہیں؟ سیمنٹ چا نہیں سڳدا، شادی کرے۔ اڄݨ تے میں شادی کرینا۔ ہیں؟ پکڑ یار۔ ہیں؟ کون پکڑا؟ اتلے ایندے تے سٹݨے۔ اتلے کوٹھیاں دے۔ کم تھی، کم تھی، کم تھی۔ ہک منٹ، ہک منٹ، ہک منٹ چھوڑ۔ آ والے۔ السلام علیکم دوستو۔ وعلیکم السلام۔ ویڈیو ݙٹھی، کیا کر ݙتے؟ کیا کر ݙتے؟ ہک بوری چاتے سب کڑی تروڑ ݙتی۔ کڑی تروڑ ڳئی ہے؟ جا۔ اے سئیں تساں ویڈیو بݨا۔ میرا حصہ چوکھا آندا ہے؟ سر چوکھا آندا ایݙو والا، کھٻے پاسوں۔ نہیں۔ اوئیں چنڳا ہے۔ برکت پا کھڑی ایس ایس نال۔ ایکوں لڳیندا ہا کھلے دا تھیواں خوش۔ چیتا کریا جی، ہݨ سلاں جپا گھن سن، بننے لڳا وے جی، ول تھوڑا کیا وے جی۔ ہݨ ہے مسالہ ݙے، مسالہ ݙے۔ خیراں، خیراں، خیراں۔ چھک ݙیو کم کوں۔ مسالہ ݙے یار۔ مسالہ ݙتا تے اے یار۔ کیا نا تھال خالی کیا پئے دے؟ اے۔ جے تہاݙے علاقے وچ ایویں کم تھیندا ہوندے؟ تھیندا ہویا ساکوں لازمی ݙسیسو تساں۔ کمنٹ۔ کیتے؟ کمنٹ۔ ہیں؟ کمنٹ لازم کرو۔ چل۔ ہائے ہائے، ہائے ہائے، ہائے ہائے۔ ہائے نانا، تیری کیا خوبی ہے۔ واہ واہ ݙاݙا، جیویں ہے ݙاݙا، اوئے ہوئے ݙاݙا۔ جیویں ہے ݙاݙا۔ فائنلی ویور اساں اے تیار کر گھدے سے اور تھوڑا جیہا رہندا پئے۔ مذاق نہیں ہوئے، ٹھیک ہے۔ ہک بوری دا مسالہ ٻیا بݨیندے پئے ہیں تے اے والی جگہ فل تھی ویسی۔ دیکھیں، ہاریا ٻیٹھے دلوں۔ ہاں، ہاں۔ پوری وستی دا کم ہی کیتے وے۔ چل آ ریت سٹ۔ فائنلی ویور اساں سارا کم اوکے کر ݙینا، اساں کہ جھٹ اساں ونڄ تے کوٹلہ پل کوئی شے شنگر کھاؤں۔ تاں اڄ بھائی ہوراں دی پارٹی ہے نا، اساں کوں پارٹی ݙیندا پئے کیونکہ سمجھے کرو اڳلی ڳالھ کوں، زیادہ شو نہیں کرݨا چاہیدا۔ تاں وینے ہیں کوٹلہ پل، اتھاں جو تاں ناظر گپ شپ لینے ہیں۔ تاں فی الحال اڄاں ہݨ اساں سارے کم کر تے ہݨی ہݨی اڄاں اساں فری تھئے ہیں۔ اور اندھارا تساں خود ہی ݙیکھ سڳدو، تھوڑا جیہا ہلکا جیہا، باقی سارا سسٹم۔ اور تساں اڄ میݙے ہتھ ݙیکھو، سیمنٹ بݨا بݨا تے اے ساݙا ہتھاں دا حشر کیا پئے۔ اور سیمنٹ ساکوں کھا ڳئے، بالکل ساݙے ہتھاں کوں تباہ کر ڳئے۔ تے ہݨ ڄلنے آں اتھاں ڄل تے جیڑھی شے کھانے او وی تہاکوں بلکہ نہیں سری کہندے۔ ہݨ اندھارا تھیا کھڑے، فل اساں تھکے ودے ہیں، ولاگ وی کرݨا بݨیسوں۔ تاں اڄ دی ویڈیو کرنے اتھے اینڈ۔ تاں امید کرنا کہ اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳی ہوسی، ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو، گھنٹی نشان کوں ضرور دبیسو۔ تاں پھر ملسوں نویں نال، تب تک کے لیے اللہ حافظ۔